تہاکوں شہادت سݨینداں، تھوڑا سمجھا کے سݨینداں۔ تہاݙی زندگی ہووے۔ جناب عمران دے چار پتر۔ بند ݙوہڑے دے راجہ صاحب ہر کوئی ہے چا کریندا، میرا دل ہے میں تہاکوں تفصیل نال سݨاواں۔ جناب موسیٰ ہے کون؟ جناب عمران دے بھائی جان جوان بلائے، چار پتر، جناب طالب، جناب جعفر، جناب عقیل تے مولا علی۔ بچپن ہئی نبیاں دے سلطان دا، محمد مصطفیٰ دا۔ باپ اللہ سنبھال گھدا جو میݙا محمد کہیں کوں جھکے نہ۔ بچپن اچ مائی مالک اپݨے کول سݙا گھدا۔ ماں دا پیار نصیب نہ ہویا، بابے دا پیار نصیب نہ ہویا۔ ماں دی قبر تے روندا ٻیٹھے نبیاں دے سلطان۔ فضائل دی سطر آ تاں پتہ نہیں کون ٻلیسی۔ روندا ٻیٹھے نبیاں دا سلطان۔ جناب عمران دا گزر ہوئے، محمد مصطفیٰ دے سر تے ہتھ پھیر کے علی دے بابے فرمائے، محمد! جی چاچا، میں تیکوں کئی واری آکھا ہے، تیں محمد دا پریشان ہووݨا میں علی دے پیو کوں چنڳا نہیں لڳدا۔ زندگی۔ نعرۂ حیدری۔ اتنا پیار ݙتا جناب محمد کوں جناب عمران نے۔ بندے آہدے نا ابو طالب کلمہ نہیں پڑھیا، ایمان ابو طالب تے شک کریندن، عقل دی نگاہ نال ݙیکھو تو عشیر توں غدیر تک سارا احسان ابو طالب نظر آئے۔ اتنا پیار کیتا جناب محمد مصطفیٰ نال، کھاݨا کھاوے نا تے کٹھے، سفر ونڄے نا تے کٹھے، بستر تے ٻاہوے نا تے کٹھے، حتیٰ کہ سم پووے نا تے کٹھے۔ اتنا پرورش کیتی، اتنا محافظت کیتی نبیاں دے سلطان دی۔ ہک سفر اچ جناب عمران نے، ٻہوں وݙے تاجر ہن جناب عمران، جیڑھے عرب دے غریب لوگ ہن نا مکے دے، او غریب لوگ اپݨا تجارت والا سامان سانبھ کے رکھدے ہن جو پتہ نہیں کݙݨ ہاشمیاں دا قافلہ تجارت تے ویسی، اساں جناب عمران دے کٹھے ہوسوں، ساکوں ٻہوں زیادہ نفع ملسی۔ تہاݙی زندگی، میں تاریخ محفوظ کھڑا کرینداں، تہاݙے ذہن اچ جا مل ونڄے۔ جناب عمران دے نال غریب لوگ ویندے ہن، اگر کہیں کوں تجارت وچ گھاٹا آ ونڄے تے علی دا بابا اپݨے طرفوں دینار چا ݙیندا ہے جو اے ساݙے کٹھے ڳئے ہن، اے واپسی پریشان تھی کے اپݨے ٻچے چ نہ ونڄ ٻاہر۔ ہک جاہ تے سفر کیتا جناب عمران نے عرب وچ۔ ہک شہر دے ٻاہر جناب عمران دا قافلہ رکا۔ ایں شہر دا بادشاہ ہئی آل فرزندہ، ناں یاد رکھو، آل فرزندہ۔ اے وی نبیاں دے جیڑھے وصی ہن، وصیاں دی اولاد وچ ہئی۔ اے ہن ہاشمی کعبے دے متولی جناب عمران، تے او ہئی وصیاں دی اولاد۔ آل فرزندہ ایں شہر دا بادشاہ ہئی، پتہ لڳا جو جیڑھے کعبے دے محافظ ہن، جیڑھے کعبے دے متولی ہن، ہاشمیاں دا قافلہ تجارت دی غرض تے میݙے شہر دے ٻاہروں آئے۔ شان ݙکھائے جناب عمران نے۔ او نوکراں کوں نال لا کے ٹرا جناب عمران کول آیا، سلام علیک السلام۔ جناب عمران سلام دا جواب ݙتا۔ آل فرزندہ دا بادشاہ ہتھ جوڑ کے آہدے، سردار، میرا دل ہے، میرا تخت ہی ہے، میرا بخت ہی ہے، میں اتھوں دا بادشاہ ہاں، مگر تساں قسمت نال ساݙے شہر ٹر رہے وے۔ سرکار فرمایا، آکھݨا کیا چاہندے؟ آواز آندے، میرا دل ہے تساں میݙے تخت کوں زینت بخشو، جو کجھ لحظہ میݙے کول آرام کرو، میں تہاݙی خدمت کراں۔ تہاݙی زندگی، موضوع سمجھ آندا پئے نا بابا؟ کجھ لحظہ آرام کرو، میں تہاݙی خدمت کراں۔ تخت تے ٻلہائس جناب عمران، سامݨے ٻہہ ڳئے جناب عقیل، جناب پاک محمد سامݨے ٻہہ ڳئے۔ رات ہئی، سبب نال رات ہئی 14 دی۔ 14ویں دا چن جو اپݨے مقام تے چڑھے نا، میں موضوع قبلہ تہاکوں سمجھا کے سݨینداں، دعا کریسو۔ 14ویں دا چن جو چڑھے، اے روشن دان ہے نا جیڑھا محل، او روشن دان دے وچوں اوں چن آلی لائٹ جناب عقیل دے چہرے تے پئی ہے۔ تیݙی مرضی ہے توں جیویں سݨ۔ دیکھو جناب مسلم اڄ میں سمجھا کے سݨاوݨا چاہندا ہاں۔ جناب عقیل دے چہرے تے پئی۔ آل فرزندہ دے بادشاہ ݙٹھا جناب عقیل دا چہرہ، جیڑھا چن توں ودھ سوہݨا ہے، جیڑھا یوسف توں ودھ سوہݨا ہے۔ قریب ٻہہ ڳئے، ہتھ جوڑے، سرکار، پچھ سڳداں، اے جیڑھا معصوم ہے نا محمد، ایندے نال تہاݙا رشتہ کیڑھے؟ بندہ ساہ گھندا ہوئے، لنگر کھادی ٻیٹھا ہوئے، صف تے ٻہہ کے محمد عربی دی شان اچ نہ ٻولے، بس بندہ اپݨے مقدر دا گلہ کرے۔ یاد رکھیں، جݙݨ آکھے نا، ݙس تے سہی معصوم نال تیݙا رشتہ کیڑھا ہے؟ جناب عمران مسکرا کے فرمیندن، جے رشتے دا پچھئی تاں میں چاچا، محمد بھتریجا ہے، جے عہدے دا پچھئی محمد سردار ہے، میں عمران دا نوکر ہاں۔ زندگی ہوئی۔ سلام ہے تہاݙے عقیدے جیڑھے سمجھ کے ٻول پئے ہو بھائی۔ میں محمد، اے محمد میݙا سردار ہے، میں عمران ایندا نوکر۔ ہݨ او پچھا، او آکھے، اے جیڑھا جوان ہے، ایندا ناں؟ سرکار فرمائے، ایندا ناں ہے عقیل۔ انہاں آکھیا، تہاݙا بیٹا ہے؟ ہاں، ہاں، طالب توں 10 سال چھوٹا ہے۔ او آکھے، عرض کرینداں، ایندی شادی تھئی ہوئی ہے؟ آل فرزند دے بادشاہ، ایندی شادی تھئی ہوئی ہے؟ سرکار فرمائے، نہیں، اے میݙا پتر کنوارا ہے۔ او آکھے، سرکار، کتھائیں ارادہ، کتھائیں دا رشتہ طے تھیا ہوئے؟ سرکار فرمائے، اڄاں تائیں کتھائیں طے نہیں ہویا۔ ایویں تاج لہا کے نا، تاج دور رکھیس، جناب عمران دے قدم اچ ٻہہ کے ہتھ جوڑ کے ٻیٹھا، تے تساں میݙے کول قسمت نال ٹر آئے، میکوں خالی نہ ولائے، میݙی ہکا بیٹی ہے جیندا ناں ہے علیہ۔ اے نام نہ چاواں ہا، مگر تساں جواناں دی سمجھ اچ کیویں آوے بھائی جان؟ جیندا ناں ہے علیہ خاتون۔ لفظ مرد واسطے علی ناں رکھی سڳدے، مستور واسطے علیہ رکھی سڳدے۔ علیہ خاتون اتنا پردہ دار ہے، اتنا عزت دار ہے، اپݨے ویڑھے دے جتنا فرد ہن، پیو ماء توں علاوہ کہیں بندے اوندا چہرہ نہیں ݙٹھا۔ سبحان اللہ۔ ہر وقت عبادت خدا اچ مصروف ہے، ہر وقت۔ میݙا دل چاہندا ہے میں اپݨی بیٹی دا عقد تہاݙے عقیل پتر نال کراوݨ چاہنداں۔ سرکار فرمائے، ٹھیک ہے، اساں کعبے دے متولی، تساں وصیاں تے ولیاں دی اولاد، رشتہ تاں طے ہو ڳیا۔ شادی والا ݙیہاڑا آیا، بی بی ݙولی تے سوار ہوئی، ݙولی آئی جناب عمران دے گھر، سر چوائے۔ جناب عقیل دی شریک حیات بݨ کے اے بی بی آئی، سال بعد اللہ نے ایں بی بی the جھولی کوں رنگ لایا۔ اللہ نے ایں بی بی the جھولی اچ ہک پتر ظاہر کیتا۔ پتر بھائی جان، جیڑھے تاریخ دان لوگ ٻیٹھے ہو، اوں پتر کوں چا کے جناب عقیل وی ہاں نال لائی آندے، مدینے دے ڳلیاں ٹردا آندے۔ محمد مصطفیٰ ٻیٹھن تخت تے، 1.25 لکھ صحابہ دا مجمع۔ نبیاں دے سلطان فرمائے، پیارے صحابہ، سارے آکھن، لبیک یا رسول اللہ۔ حکم سرکار۔ تہاکوں پتہ ہے جی میݙا عقیل بھرا میݙے واسطے قیمتی تحفہ گھن کے پیا آندے۔ سارے بندے حیران، سرکار کیڑھا تحفہ؟ سرکار فرمائے، انتظار کرو۔ اتنا دیر دے اندر ݙٹھا نے تے جناب عقیل سفید کپڑے چ پتر کوں لپیٹا ہوئے، ایویں ہاں نال لا کے نا آ کھڑے نبیاں دے سلطان دے سامݨے، سردار سلام۔ محمد مصطفیٰ فرمائے، علیک السلام، عقیل بھرا میݙے سلام۔ آہدے، سردار ݙیکھو نا، اللہ میکوں پتر ݙتے، تہاݙے کول دعا منگاوݨ آیا، میݙے ݙکھائے تساں۔ اللہ نے میکوں پتر ݙتے، تہاݙے کول سچ وائے دعا منگاوݨ آیا۔ نبیاں دے سلطان ایویں چایا جیویں کوئی حسرت نال کوئی شے چویندی۔ چا کے ایویں ہاں نال لا کے رڄ رنے اللہ دا نبی۔ نبی فرمائے، پتر تیݙے، اڄ توں بعد میں محمد پیا آہداں، اے تہاݙے گھر نہیں رہݨا۔ آہدے، سردار ہݨے ماں دی جھولی اچ ظاہر ہوئے، اڄاں ماں نہ چایا ہے، نہ ماں رڄ کھݙایا، نہ ݙدھ پیوایا۔ سرکار فرمایا، تیکوں میں ݙساں، ایندا نام تاں سرکار رکھو۔ مسکرا کے حسن دے نانے فرمایا، ایندا نام میں رکھا ہے مسلم۔ تہاݙی سمجھ آ ڳئی؟ ایندا نام رکھم مسلم۔ جناب عقیل ہتھ ودھائے، سرکار پتر میکوں ݙیو۔ سرکار فرمائے، نہ، ہݨ ناں میں آپ رکھے، اے پلسی میں محمد دے گھر وچ، اے جوانی چڑھسی میں محمد دے گھر وچ۔ تطہیر دے ویہڑے وچ کون سمجھے کون ہے جناب سیدہ، یا اللہ ڄاݨے یا نبی ڄاݨے یا علی ڄاݨے۔ سیدہ طاہرہ عالمہ غیر معلمہ بی بی، صدیقہ بی بی، پاک سیدہ بتول سیݨ حسنین دی ماں، ایݙی بابرکت جھولی، ایں جھولی اچ یا حسن تے حسین جوانی چڑھن یا جناب مسلم جوانی چڑھن۔ نعرہ حیدری! کوشش کرینداں جو موضوع تہاݙی سمجھ اچ آ ونڄے۔ جناب پاک محمد چایا، ویلھے تطہیر اچ آئے۔ فرمیندن، حسنین دی اماں، جی بابا، تیکوں پتہ ہے کون آیا ہے؟ بابا کون آیا ہے؟ ٹھڈا ساہ بھر کے تے ݙیکھ، تیݙے حسین دا وکیل آیا۔ ہائے کر چھڑایا، ہائے کر چھڑایا، مصائب دی پہلی سطر ہے۔ تیݙے حسین دا وکیل ہے، تیݙے حسین دا سفیر ہے، تیݙے حسین دا پہلا ناصر ہے۔ تے دین دی محافظت واسطے جݙاں میݙا حسین ویسی نا کربلا، توحید بچاوݨ دی خاطر، اوں ویلے کربلا دا پہلا مشن دا اے پہلا شہید جناب مسلم ہوسی۔ پاک سیدہ پتراں وانگ جناب مسلم کوں پالا۔ وسدے پئے ہن سید، رت جو بدلی، علی علیہ السلام دنیا تے ٹرے، پاک سیدہ ٹری، امام حسن بادشاہ دے جنازے چ مسلماناں بے دردی نال تیر مارے۔ حسن دے ٹر ونڄݨ دے بعد حسین آکھے، لوگو، ہݨ میں غریب ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، یار کتنی سوہݨی قدر چا کیتی وے۔ میں دعا منگداں محمد دی دھی تہاݙا گریہ قبول فرماوے۔ بھرا امیر ہووے، بھرا غریب ہووے، بھرا بھرا دی کمر دا سہارا ہوندے۔ جیندا امام بھرا تے حسن بھرا ٹر ونڄے۔ ہݨ حسین توڑے غازی جوانی چڑھائی نا، سردار جناب حسن۔ حسن دے بعد حسین تے مسلسل ظلم ہووݨ لڳا۔ 28 رجب 60 ہجری، مسلماناں بے دردی نال وطن چھڑایا۔ وطن توں علی دیاں دھیاں جیندیاں نہیں ٹریاں، میݙے سئیں دے جنازے ٹرے۔ ہائے ہائے۔ مکے آیا میرا مولا، 3 شعبان بھی لکھدن، 5 شعبان بھی لکھدن۔ میرا مولا مکے آیا، پورا مہینہ میرے مولا مکے گزارا ہے۔ ہک ݙینہوار شبیر آ ٻیٹھے بھیݨ دے خیمے، بھیݨ سلام علیک سلام۔ عالیہ سئیݨ دی عزت ݙیکھ، عظمت ݙیکھ، جیڑھی امامت کوں مشورے ݙیوے، اوکوں آہدن علی دی ام المصائب دھی۔ عالیہ بھیݨ تیݙے نال صلاح کرݨ آیاں۔ بی بی آکھے، کیڑھی صلاح؟ حسین آکھے، نانا محمد ویندے نا جنگ تے، اوندے نال کتنا علی ہوندے ہن؟ بی بی آکھے، ہک بابا۔ تے حسین آکھے، آؤ بسم اللہ، میݙا استھانہ بھرا آ ڳئے، مالک زندگی دراز سر انہاں تمام نے۔ آواز آندے، اوندے نال کتنا علی، توجہ ہے نا بابا، کتنا علی ہوندے ہن؟ ہک بابا علی۔ حسین آکھے، فتح کہیں دی؟ بی بی آکھے، میݙے بابے دی۔ سیدہ آہدی، بھیݨ تیݙے نال صلاح ایہا کرݨ آیاں، میں کیویں کامیاب ہوساں، میݙے نال ہن چار علی۔ شاباش، شاباش، شاباش۔ یار، جیڑھے تاریخ سݨ کے روندے ہو، میں دعا منگداں، تساں تاں میݙی امید تے بحال کر چھوڑی۔ بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ جتنا میݙا ذہن اڄ میں تہاکوں سمجھا کے مضمون سݨاواں، تساں سوہݨے رو پئے ہو، سوہݨی ہائے چا کیتی وے۔ میݙے نال ہن چار علی۔ کیڑھے علی؟ شبیر آکھے، بسم اللہ، پہلا میرا بھرا محمد حنفیہ، ݙوجھا میرا بھرا مسلم بن عقیل، تریجھا میرا علماں آلا عباس، تے بھیݨ دو ݙیکھ کے آہدے، جے من ونڄے تاں گھٹ میݙا سجاد ہی نہیں۔ مرحبا، مرحبا، محمد دی دھی تہاݙی او بکا قبول فرماوے، او تہاݙیاں جائیاں تے پردے ہوون۔ مشورہ بی بی آکھے، میں ݙیندی ہاں، عمل توں کر۔ شبیر آکھے، کیڑھا مشورہ؟ بی بی آکھے، محمد حنفیہ کوں بھیڄ مدینے، جو ساݙیاں قبراں کلھیاں ہن۔ محمد دی قبر تے چراغ جڳاوݨ آلا کوئی نہیں۔ ݙوجھا تیݙی دھی گھر اچ کلھی ہے۔ کوفے والے دے خط توں خط پئے آندن جو مولا تساں کوفے آؤ، اساں تہاݙے ہتھ تے بیعت کریندے ہیں۔ مسلم کوں ٹور کوفے، وکیل بݨا کے کوفہ دے حالات ونڄ کے مسلم ساکوں خط بطور ݙسیسی جو اساں کوفے ونڄݨا ہے یا کربلا ونڄݨا ہے۔ بھلا ہووی، بھلا ہووی۔ ݙو علی، ݙو علی، بھیݨ صلاح ݙتی۔ شبیر آکھے عباس، بی بی آکھے عباس دی ضامن میں پوندی ہاں، سجاد دا ضامن توں پئے ونڄ۔ جیویں بھیݨ دا سر چم کے ٻیٹھا آہدی، اے ݙس، اے تیݙا جلالیاں دا بھرا جو ہے، میں جتھاں آکھاں خیمے پٹیسی، جتھاں آکھاں خیمے لیسی؟ بی بی آکھے جیویں توں آکھسیں عباس اونویں کریسی۔ ہک وعدہ توں ہی کر، میں بازار اچ پتھر جھلاں، سجاد چپ رہوے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ بی بی آکھے شرابی دے دربار اچ کئی گھنٹے دی پیشی ہووے، تیݙا پتر چپ رہوے، نہ کراں، نہ کراں بابا۔ سیدہ آہدی میݙا سجاد انج دا سفر کریسی، جتنا عرصہ جیسی، کفن اچ رت روسی۔ تیکوں بھلا ہووی، بھلا ہووی، بھلا، میں نوکر ہاں، جتنا عرصہ جیسی، مرݨ دے بعد کفن اچ تیݙے برقعے کوں رت روسی، تیݙے سامݨے اچا نہ ٻولیسی، تیکوں گلہ نہ ݙیسی۔ عباس دی ضامن پئی میری عالیہ سیݨ، سجاد دا ضامن پئی میرا مولا حسین۔ صلاح مشورہ پسند آیا، محمد حنفیہ کوں ٹورس مدینے، مسلم کوں ٹورس کوفے۔ مسلم آکھے مولا اتھاؤں ونڄاں؟ سید آکھے نہیں، ݙو پتر تسکین قلب دی خاطر، اولاد توں ودھ کے ٹھنڈک ہور کوئی نہیں، ݙو پتر گھن ونڄ۔ پتراں کوں نال لا کے آیا کوفے۔ بہت طولانی مضمون ہے، زندگی موقع ݙتا تاں میں کݙاہیں تہاکوں رڄ کے سݨیساں، مگر ہݨ میرا دل ہے میں تہاکوں سمجھا کے واسطے سݨائے کون ہے جناب مسلم، کتنا شان ہے جناب مسلم دی، پاک سیدہ کیویں پالا جناب مسلم کوں۔ غیرت آلے، حسین بادشاہ جݙاں اے خط لکھائی نا ہانی بن عروہ دے پاسے، تے حسین لکھائے، ہانی، اے تیرے گھر مسلم نہیں پیا آندا، ایویں سمجھ میں حسین تیرا مہمان ہے۔ جیڑھے بندے مسلم دے ہتھ تے بیعت کریسن، مسلم دا ہتھ نہیں، میں حسین دا ہتھ۔ 18,000 توں گھن کے، بھائی جان سر چوائے، زندگی ہوئی جوانی رڄ ماݨو، 18,000 توں گھن کے 80,000 تک بندے جناب مسلم دے ہتھ تے بیعت کیتی۔ حسین بادشاہ دی جناب مسلم دے وسݨ دی رت، خوش ہن جناب مسلم۔ ہݨ حسین دو خط لکھ ݙتے، مولا، مولا کربلا نہ ونڄیں، کہیں ٻئے جنگل اچ بھیڑی نہ رول۔ مولا کوفہ امن دی جا ہے، توں کوفے آ ونڄ۔ میں 70 آکھساں توں ہائے نہ کریں، تیݙے مقدر دی بات ہے۔ حاجی صاحب ایݙو خط لکھ ٻیٹھے، اوݙو حالات جو بدلے۔ شاباش، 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 ہائے کرو بابا، ہائے کر چھوڑو، عظیم ثواب ہے۔ میں نوکر ہاں بابا، جیڑھے مکاݨی ٹر، اڄ نہ روسو، کݙاں روسو، ترے ݙینہہ دا مہمان ہے، بتول دا ٻچڑا۔ حالات جو بدلے، 80,000 بندے ہتھ توں بیعت چیندے ڳئے، بندے پھر ڳئے۔ کوفہ کوں اڄ میری سیݨ دی بد دعا ہے۔ بے وفا، بے حیا قوم ہے کوفے دی، بے حیا لوگ ہن کوفے دے۔ 80,000، اڄ ہی برباد ہے، زوار گواہی ٻیٹھے ݙیندن۔ 80,000 بندے ہٹدے ڳئے، چپ کر کے ݙیہدا رہیا حسین دا وکیل۔ ابن زیاد کمینے تے اللہ دی لعنت ہووے، رات دا اندھیرے دے وقت دا اے فائدہ اٹھیندے ہوئے، چہرے تے نقاب ہے، اے کوفے آ پہنچا۔ صبح ہی اعلان کیتا، جیڑھے بندے مسلم کوں پناہ ݙتی، اوندا گھر جلا ݙیسوں، اوندے پردہ دار قید کریسوں، ماواں دے سامݨے پتر ذبح کریسوں، بھیݨیں دے سامݨے بھرا مار چھوڑیسوں۔ کوفہ دے بے حیا لوگ مسلم کوں چھوڑݨ لڳ پئے۔ جناب ہانی دے گھر پناہ گھدی جناب مسلم نے۔ ہک بندہ ماکل حرامی شام وچوں آیا ہئی۔ اے 5000 دینار چا کے آئے، کوئی پتہ نہیں پیا لڳدا ابن زیاد کوں جو جناب مسلم ہݨ رہندے کتھاں پئے۔ جناب مسلم ہانی دے گھر، اے ماکل ہک مومن کوں ملے، اے کہ 5000 دینار ہے، جناب مسلم واسطے میں خمس گھن آیاں، میکوں مسلم ملاؤ۔ 5000 دی لالچ ݙے کے مومن کوں پتہ تے کوئی نہ جو حرامی دھوکا کریسی۔ جݙاں کوں پتہ لڳے نا ہانی دے گھر مسلم قید، مسلم پیا رہندے، رب اکبر دی قسم ہے، جناب مسلم دے ݙیہدے انہیں ہانی دے ہتھ چ رسیاں پائیاں۔ ہائے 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 ہائے، تہاݙی زندگی دے راز جیڑھے سمجھ کے رو پئے ہو۔ ہانی کوئی نہ، قید کر کے ڈاؤن، کوفے سہارا کوئی نہیں۔ ہر بندہ چھڑیندا ڳیا، 400 بندہ بچ ڳئے جیڑھے جناب مسلم دے نال دے۔ مسجد کوفہ دے در تے ٻہہ ڳئے۔ انہاں کہا اساں نہیں چھڑیندے جناب مسلم کوں۔ انہاں ظالماں کم کیڑھا کیتا؟ ابن زیاد تے اللہ دی لعنت ہووے، ونڄ کے انہاں مرداں دے گھراں توں انہاں دے عورتاں تے ٻچیاں کوں سݙایا۔ بھئی جتھاں 80,000 بندہ چھوڑ ڳئے، 40 بندہ کیا کریسی؟ 400 بندہ کیا کریسی؟ 400 بندے کوں انہاں دی عورتاں سݙیندیاں رہیاں، اے ٹردے رہے۔ مسلم ݙیہدا رہیا، ہک نقشہ تیرے ذہن اچ بݨینداں، جا مل ڳئی تیکوں جتھ یاد آسی تیݙی ہائے نکلسی۔ ممبر دی قسم ہے، 40 بندہ بچ ڳئے۔ کوفہ دی ہک ڳلی اچ ٹردا آندے، اڳوں مسلم ہے، جوڑی کوں ہاں نال لئی ودے، پچھوں 40 بندہ ٹردا آندے۔ ممبر دی قسم ہے، شہر دا رواج ہے نا، اے ڳلی ہوندی ہے، ہر بندے دے گھر دا دروازہ اے ڳلی دے نزدیک لڳدے۔ ممبر دی قسم ہے جوانو، جیویں جناب مسلم ٹردا ویندے، 40 بندے دا جیویں جیویں گھر آندا ڳئے، ہر کوئی اپݨے گھر مڑدا ڳئے۔ میکوں ممبر دی قسم ہے، مغرب دے ٹائم پچھے ݙٹھس تاں فقط ݙو پتر بچ ڳئے ہن۔ بسم اللہ، بسم اللہ، منزل ثور دے پاسے منہ کر کے ٻیٹھا تے اکبر دا بابا توں امام ہے، میری مجبوری سمجھ، مولا میرے نال دھوکا ہوئے، تیݙی منت کرینداں، کوفے نہ آویں، متاں کوفے بھیݨیں رل ونڄن۔ مرحبا، مرحبا، مرحبا۔ میں نوکر ہاں بابا، اے عقیدت دے آنسو، اے معرفت دے آنسو، جیندی سمجھ آئی اوندی ہائے نکل ڳئی۔ میں نوکر ہاں بابا۔ ہݨ حالات جو بدلے، جناب مسلم دے چھوٹے پتر سوال کیتے، بابا جتھاں ویندے ہیں ساکوں پناہ کوئی نہیں ݙیندا۔ بابا کوئی بندہ نہیں جیڑھا ساݙے مامے دا نوکر ہووے، کوئی نہیں جیڑھا ساکوں اڄ دی رات پناہ ݙیوے؟ آہدے ہاں ہاں، میݙے بچپن دا دوست ہے قاضی شریح، قاضی دے در تے وینداں، متاں پناہ ملدی ہووے۔ رتے قاضی دے در تے، دک الباب کیتس، قاضی دروازہ کھولے، کیوں آیا ہے؟ مسلم آکھے پناہ ݙے۔ آہدے مجبور ہاں، ہائے کرے، مسائل کوں محسوس کریسو تہاݙی ہائے نکلسی۔ جیڑھے بندے اڄاں تئیں حیران ہو کے ٻیٹھن مقدر دا گلہ کرن، جیڑھا اڄ ہی نہیں رو سڳدا۔ آہدے مجبور ہاں۔ سید آہدے حیا کر، میݙے نال چھوٹی اولاد ہے، تیݙی منت نہ کراں، ݙو ݙینہاں بعد عید ہے، میں انہاں دی ماں نال وعدہ کر آیاں، تیکوں پتر جیندے ملیساں۔ آہدے میں مجبور ہاں۔ جݙݨ آکھیس نا میں مجبور ہاں، وݙے سید ݙٹھے پیو دے پاسے، بابا اساں عباس دے بھݨیجے ہیں، اساں حسین دے بھݨیجے ہیں، بابا توں گھبرا نہیں، توں ساݙی وجہ توں پریشان ہیں، انہاں دیاں منتاں کریندے، پتراں دے منہ چم کے آہدے، ہاں ہاں، میݙا حسرت ہے جو تساں میکوں قتل ہوندا نہ ݙیکھو، مریندا نہ ݙیکھو۔ وݙا سید پیو دے ڳل اچ ٻاہیں کڈھ کے آہدے، بابا رو نہیں، توں اے ڳلی گھن ونڄ، اساں اے ڳلی گھن ویندے ہیں۔ اللہ مان، جیندے ہتھ آزاد ہن، بندہ ضرور ماتم کریسی۔ میں نوکر ہاں بابا، ہک واری آکھو عباس دے بھݨیجے، تہاݙے صبر توں صدقے۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا۔ پیو پتر نکھڑ ڳئے جوانو، جوڑی رل ڳئی کوفہ دے ڳلیاں اچ۔ پیو آ تھیے تبع نامی مومنہ عورت دا مہمان۔ ایندا ہک پتر ہے، میں ہر مجلس اچ آہدا رہنداں، جیڑھا حسین دے منݨ آلا ہے، نہ او کݙاہیں نماز قضا کریسی، نہ او جوان شراب پیسی۔ ایں شراب ٻہوں وݙا نقصان کیتے علی دیاں دھیاں دا۔ ایندا ہک پتر ہے تبع دا، جیندا ناں ہے بلال۔ ہک کمینہ شرابی ہے لعین۔ دربار توں واپس ولے ابن زیاد دے، ایں کمینے پچھیا، اماں ساݙے گھر مہمان کون ہے؟ ماں آکھے کہیں کوں نہ ݙسیں، حسین دا وکیل میݙا مہمان ہے۔ راتی رات ہی ونڄ کے محمد بن اشعث کندی کوں اطلاع ݙتی ہے، تیکوں پتہ ہے حسین دا وکیل میݙی ماں دا مہمان ہے۔ راتی رات ہی 1000 بندہ بھیجے، ونڄو قید کر کے گھن آؤ۔ حسین دا وکیل بستر تے نہ ہا، مصلے تے ہا، عبادت خدا اچ مصروف ہا۔ زرہ ہی پیندا ہے، تلوار ہی چیندا ہے۔ تبع سامݨے آئی، آہدی مولا سپاہ ڈھیر ہے۔ سید آہدے جے مکان دی چھت تے چڑھ کے ݙیکھ، جݙاں ہاشمی تسے ہوون لڑدے کیویں ہن۔ مرحبا، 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 میں نوکر بابا، میں ہݨ جڑ آیو، میں راضی ہاں، محمد دی دھی راضی، کوئی چہرہ نہیں جے تے غم نہ ہووے، کوئی اکھ نہیں جے تے ہنج نہ ہووے۔ سید آہدے مکان دی چھت تے چڑھ کے ݙیکھ، جݙاں ہاشمی کلھے ہوون لڑدے کیویں۔ تبع مکان دی چھت تے، مسلم کوفہ دے ڳلی جنگ کیتی۔ بھائی جان، 4000 بندہ جناب مسلم مارے، بزرگو ہائے کر چھوڑائے، 4000 بندہ، اتنا جلال ہے جناب مسلم دا۔ اڄاں تے جوڑی دا ارمان ہی دل اچ ہے، کہیں کوں چا کے دیوار تے مارس، کہیں تے تلوار دا وار۔ رب اکبر دی قسم، انہاں آکھے سوکھا نہیں لہندا۔ اے ہاشمی ہے، علی دا خون ہے، دکھ نال لاؤ۔ اے ڳلی اچ پچھلے قدماں تے جنگ آندا کریندے۔ انہاں سپاہیاں رل کے 500 بندے زمین اچ گڑھا مارے۔ ٹواں کٹیا، جناب مسلم جھنے، جھنے وت وی تلوار نہ سٹی۔ پپرے ہوئے شیر دی طرح آہدے، او ظالمو، تساں کلھا سمجھے حسین دا وکیل۔ تہاکوں پتہ نہیں انہاں رڳاں اچ علی دا خون ہے، انہاں رڳاں اچ جعفر طیار دا خون ہے، انہاں رڳاں اچ عقیل دا خون ہے۔ کوفے کوئی ماں پتر نہیں ڄایا جیڑھا مسلم تے حملہ کرے تے مسلم دی برابری کرے۔ محمد بن اشعث کندی کمینہ اڳاں ودھ کے آہدے، مسلم، تیݙا ساݙا اللہ ضامن ہے، تیکوں اللہ دی قسم ݙے کے آکھاں، تلوار سٹ چھوڑ، اساں تیکوں تیݙے پتر ملیسوں، نالے تیکوں عزت نال وطن پہنچیسوں۔ میکوں ممبر دی قسم ہے، جیڑھا حاضر ٻیٹھے اوندی ہائے نکلسی۔ مسلم تلوار سٹی، کہیں ڳل اچ رسیاں پوایا۔ اللہ مان، اللہ مان، کہیں تیر مارا، کہیں نیزہ مارا، کہیں پتھر، کہیں کھولدا ہویا پاݨی سٹا۔ منزل ثور دو منہ کر کے آہدے، مولا میݙے نال دھوکا ہو ڳئے، مولا انہاں میکوں اللہ ضامن ݙے کے قید کیتا ہے۔ مرحبا، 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 سید آہدا ہائے کر چھوڑے، میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں، سوہݨے رو پئے ہو۔ مضمون تہاݙی سمجھ اچ آ ڳیا۔ ہک وین سݨے نا، قید کر کے گھن آئے، پورا بدن زخمی ہے، پورا بدن۔ دربار اچ آ کھڑے، ظالم آکھے، تیں ساݙا 4000 بندہ مارے، ابن زیاد پیا آہدے، میکوں سلام کیوں نہیں کیتا؟ سر چا کے آہدے، تیں تے لعنت کریندا، میݙا ہکو امیر ہے جیڑھا عالیہ دا ویر ہے۔ الامان، الامان، دربار دے کونے توں ویݨ، سیدہ راضی ہئی، محشر تائیں توں امیر سݙیسیں، میݙا حسین غریب سݙیسی۔ ممبر دی قسم، جیڑھے شام تے کوفہ دے زوار ٻیٹھے ہو، سیدزادہ ہائے کرے، اتھائیں کوفہ اچ کھڑے جناب مسلم، شیر دی طرح توڑے زخمی نا، سر چا کے کھڑے، ہائے کرے، پہلے توں گھن کے آخری تے مکاݨ دی دعوت ݙیندا، شیر دی طرح توڑے زخمی ہئی، سر چا کے کھڑے تے آہدے، تیں تے لعنت کریندا، تیں تے لعنت کریندا۔ ممبر دی قسم ہے، مسلم دے کُس ونڄݨ دے بعد کجھ ݙینہاں بعد اتھائیں سجاد آئے، ہتھیں ہتھکڑیاں، ڳل اچ وزنی طوق ہا، پیریں ٻیڑیاں۔ ہک سپاہی ہس کے آہدے، سجاد، مسلم وی ہاشمی ہا، توں وی ہاشمی ہیں۔ مسلم تے سر چا کے کھڑا، منہ تے پٹ کے آہدے، ہاں چاچا، سر چا کے کھڑا۔ او کلھا، میݙے نال ماواں قید ہن۔ سید آہدے، او کلھا، میݙے نال۔ مرحبا، مرحبا، جی بابا، جی بابا، جی نوکر ہاں بابا۔ بزرگ رو پئے، جوان رو پئے، میں نوکر ہاں حاجی صاحب۔ چاچا، مسلم کلھا، میݙے نال علی دی ام المصائب دھی قید ہے، میݙے نال او قید ہے جیندا 18 بھراواں وچوں 16 بھراواں رڄ کے چہرہ ہی نہیں ݙٹھا۔ مرحبا، مرحبا، جتنا بھرا ہن عالیہ سئیݨ دا، 16 بھراواں رڄ کے چہرہ ہی نہیں ݙٹھا۔ اور دین بچاوݨ دی خاطر علی دی دھی بازاریں تے جنگلیں رلدی رہی ہے۔ ہݨ ایں ظالم آکھے، گھن ونڄو مسلم کوں، دارالامارت دی چھت تے ایندا سر قلم کر ݙیو۔ ݙیکھو سیدزادہ، وطن دی موت سوکھی ہوندی ہے، وطن دی موت۔ کیوں؟ جیڑھا گھر مرے، رشتہ داراں کوں وصیتاں کریندے۔ ایہا دستور ہے، میݙے پتر دی پارت، میݙیاں دھیاں دی پارت، میݙے فلاں رشتہ دار دی پارت۔ آ کھڑے دارالامارت دی چھت تے، آہدن، مسلم کوئی وصیت ہووی؟ سید ہائے کرائے، تہاݙے ݙاݙے دا ذکر کھڑا سݨینداں۔ مسلم کوئی وصیت ہووی؟ آہدے، ہاں، میݙی پہلی وصیت ہے، میݙا گھوڑا۔ اے ہاشمی ہن، ہاشمی بھائی جان، زمانے کوں شرافت سکھاوݨ والا خاندان۔ آہدے، میݙا گھوڑا، میݙی تلوار، میݙا زرہ ویچ کے میݙا قرض ادا کرائے، کوفہ دے فلاں بندے دا میں قرض ݙیوݨا ہے۔ آہدن، مسلم کوئی ݙوجھی وصیت؟ سید آہدے، ݙوجھی وصیت ایہا کجھ ہے، میݙے کُس ونڄݨ دے بعد حسین کوں خط لکھائے، مولا کوفے نہ آ، تیݙے نال بھیݨیں ہن۔ آہدن، تریجھی وصیت، ٹھڈا ساہ بھر کے آہدے، اڄ 9 ذی الحج ہے، کل عید ہے، منت لوائے، میݙے کُس ونڄݨ دے بعد میݙا رت والا چولا میݙی دھیاں تئیں بھجوا ݙیوائے۔ سید آہدے، عید والے ݙینہہ ایہ چولا چا کے آکھسن، بابا ہݨ تاں ولے آ، نہ توں ولے نہ بھرا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ویݨ کر کے رو، ویݨ کر کے رو، عظیم ثواب ہے، گناہ معاف ہوندن۔ آہدن، مسلم ترائے وصیتاں پوریاں ہوئیاں، کوئی آخری وصیت؟ سید آہدے، ہاشمیاں، سارے ہائے کرے جیڑھے پچھے ٻیٹھے ہو، ہاشمیاں، تہاݙی منت نہ کراں ہا، ہکا منت کرینداں، توڑے چھیکڑی ٹائم میکوں میݙی جوڑی ملاؤ۔ ہائے ہائے، سید آہدے، جیڑھے ویلے دے نکھڑے ہن، نہ میں ݙٹھے، نہ میں ہاں نال لائے، نہ میں منہ چمے۔ پہلا ویݨ اے جتھے مہر اے بھیݨ بھرا دی، جیندے ہتھاں تے ماتم دی مہر اے، جواناں اوندی ہائے نکلسی۔ سوہݨے رو پئے ہو، محمد دی دھی راضی نے، میں راضی ہاں۔ رب اکبر دی قسم ہے، اتھاں اے حالت، انہاں آکھے سر جھکا۔ آہدے، ہاشمیاں، سر فقط حسین دے سامݨے جھکسی۔ کھڑے ہوئے دا سر قلم کریندے وے، کرو، جھکساں نہ۔ انہاں مارݨا شروع کیتے، جتنا بندے ہن، اے مریندے پئن۔ بھیݨ دے رلے ٻیٹھے اکبر دا بابا، منزل سوکھ دے دیرے لڳے ہن۔ غریب توں مٹی چھٹی ہے تے ٹردا ہی ودے، آہدا ودے، ہائے او میݙا تسا بھرا، ہائے او میݙا مظلوم بھرا۔ سجاد حالت ݙٹھی، بابا کیوں روندا ہیں؟ سید آہدے، توں میݙا امام پتر ہیں، علم امامت نال ݙیکھ، میݙا بھرا کلھا پیا مریندا ہے۔ سجاد آہدے، بابا، بابا میں تیݙا امام پتر ہاں، بابا میں مشورہ ݙیواں۔ سجاد، کیڑھا مشورہ؟ بابا او لوگ تاں پئے ماردن جو چاچا سر جھکاوے۔ بابا چاچا ایویں سر نہیں جھکیندا، توں منت لا، اعجاز امامت نال چاچے کوں اپݨی زیارت کرا۔ جیندا تاریخ نال پیار ہے، چاچا تیݙا چہرہ ݙیکھسی، چاچے دا سر جھکدا ویسی، جیڑھا حاضر ہے اوندی ہائے نکلسی۔ حسین آیا کوفے، جیویں شبیر دے چہرہ اقدس تے دید پئی ہے، مسلم دا سر جھکدا ڳئے، مولا میݙا چھیکڑی سلام۔ روݨ آلے حسین آہدے، نہ مارو، ایندی لاش تے روݨ آلا کوئی نہیں۔ ہائے کرو بابا، ہائے کرو بابا۔ اے سید آہدے، نہ مارو، ایندیاں دھیاں دور ہن، نہ مارو، میݙا تسا بھرا ہے۔ منزل سوکھ دے چار ویݨ حسین کیتن، غازی دی دید پئی ہے، ہتھ جوڑ کے آہدے، مولا، ماں دا واسطہ ای، ݙسیا، میݙے جیندیاں کئیں روائی؟ سید آہدے، نیڑے آ، میݙے انگلیاں دے درمیان ݙیکھ۔ عباس ݙتے، ہتھ جڑ ڳئے، اجازت ݙے، میں کوفے ویندا۔ کر ماتم جیندے ہتھ آزاد نے۔ سید آہدے، کیوں ویندے؟ مولا جنگ نہ کریں۔ محمد دی دھی راضی ہووے، میݙے حصے دی مکان مکمل۔ سیدزادہ ہک ویݨ پڑھدا، کُس ڳئی مسلم، تلوار چل ڳئی، حسین مارا ڳیا۔ لاش کوفہ دے ڳلیاں چ رلدی رہی ہئی، انہاں سر دروازے تے لٹکا چھوڑا۔ میکوں ممبر دی قسم ہے، 12 محرم آ، سجاد پھپھیاں نال بازار آئے، جیویں سر تے دید پئی ہے، متھے تے ہتھ رکھ کے آہدے، چاچا، ٻڈھڑے بھتریجے دا سلام۔ مسلم دیاں اکھاں بند ہوئین، سجاد آہدے، چاچا ناراض ہے۔ ہولے ہولے ویندے پیاں تے ݙسیا، کیوں گھن آئے عالیہ؟ او بازار دے وچ میکوں ݙسیا دین دا ہادی۔ مسلم آہدے، مک نسل ودی کل سیداں دی، اے وچ بازار نہ آندی۔ چاچا روندا کیوں ہے؟ رو رو کے آہدے، ودی منگدی ہے برقعہ انہاں ظالماں توں، ہے ملکہ سزا۔